الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال النبي صلى الله عليه وسلم إذا تزوج العبد فقد استكمل نصف الدين فليتق الله في نصف الباقي أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجل أحزاننا وذهب همومنا وغمومنا اللهم أنس وشتنا في قبورنا اللهم أعتق رقابنا ورقاب آبائنا ورقاب أمهاتنا ورقاب إخواننا من النار يا شافي الأمراض اشف أمراضنا اللهم اشفنا واشف أمراض الحاضرين اللهم اشفنا واشف أمراض الغائبين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة عين واجعلنا للمتقين إماما رب ارحمهما كما ربيانا صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين تجھے تیرے آبا سے کوئی نسبت ہو نہیں سکتی تجھے تیرے آبا سے کوئی نسبت ہو نہیں سکتی تو گفتار وہ کردار تو ثابت وہ سیار گوادی جو اسلاف سے میراث پائی تھی گوادی جو اسلاف سے میراث پائی تھی سوریا سے زمین پہ آسمان نے ہم کو دے مارا ابتدا سندر سری تعریف تمہیدات بزرگی برتری خالق کائنات حق لا تعداد درود و سلام انگنت درود و رحمت کائنات کے سرہبر آدم مرشد آدم جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود سلام پتہ اللہ تعالی سن فضل و کرم شامل حالست اشے کے سادی مجلس اندر جمع اس مجلس وار یہ زیادہ اہمیت شامل اس مجلس بائی سے رحمت اس مجلس بائی سے ثواب بیان کرمز اسلام انت پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم
البتن انسانس پزی چیز یاد تھا ان انما العمل بالنیات پرت کن عملی ہن دارمدار فی نیتس پر اگر ایسی یہ نیت آسی اس بس یوتن آمت یمی خطر اس مہاراز سویت مہاراز سال یا نیتس اندر آسی سیمو تو اس مہاراز سال کیون یا چاہی چن یا بدل کن تل چھو اتمامل سندر سال یوتن تل یا یڑو یوتن حسل نکر جو ماں اگر یہ چیز اس نیتس اندر اس گسو اکس عظیم کامی اندر شامل یہ حکم اللہ یہ حکم رسول اللہ صلی اللہ علیہ بچس ایز حکم اللہ امس لڑکس سد گسن ات جڑن ز رشت پان ات بوزو قال اللہ و قال رسول اللہ صلی اللہ علیہ پت کرک سی ات تریش تناول پت کرک سی ات کھین چن تناول پت چک سی چائے ات سرس لکھی ت اجر عظیم ذات ذل جلال حضرت اللہ مگر فرق یہ نیتس کیا نیتس سیزر تھون گھر پہ نیت پن چیک کر گھر پہ بہ کیا کرس درامت اگر ثک درامت گھر مے خاندرس ہاؤن مے کوٹ پتلون ہاؤن مے پریشر ترا تیل ات معاملس اندر تیتھے حاصل تیل گھن تمہ علاوہ حاصل الٹ چیز پگہ جواب دن در دربار حضرت اللہ جل شانہ و جل ذکرہ اوے گوس پریت چیزس بروٹ نیت چیک کر تیل اجر عظیم در دربار حضرت اللہ جل شانہ و جل ذکرہ بہرحال یہ عظیم مجلس البتہ یل نظر دون سنس معاشرس اندر یہ مجلس ساروی کھت مظلوم مجلس آمت بنا یہ یت مجلس سو مقام سو مرتبہ اس یت مجلس اس اس یت مجلس متعلق بیان اس آمت کرنا یہ گیون ولس زیادہ مقام یہ وازوانس مقام یہ ٹینٹ ولس مقام یہ ویڈیوگرافی مقام تت خاطر ٹائم واریا مگر خطبہ نکاح بوزن خاطر تیار نہ وقت نوجوان نہ وقت بزرگ ات متعلق الفاظ یون کرنے بیان ہے یہ دندک مکلزو کالے ہے یہ فکر لترزو سلے پتہ سالرن پریشانی گسان وہ کس بوز گھنٹس واز تک یہ سن الفاظ یت قرآنس متعلق یہ سن الفاظ تت متعلق یت بیان آو کر نکاح من سنتی یہ مون سنت یہ کن جائیں آمت ون معذرات سنت گیون وون سنت دہ کنٹل سنت فلان چیز یہ آمت ون البتہ یت چیز آیو ون یہ مون سنت مبارک مگر ات چیز سی زیادہ تی کر اور پت یہ چیز ون نہ دلیل کیا گئی مے کیا ازدواجی زندگی اندر سکون اویلیبل بہ کس سکون سان ہیکن زندگی بسر کرت مے کس تم چیز حاصل یم نکاح سے حاصل کور بیان اسلامن تو پیغمبر اسلام صلی اللہ علیہ مگر سو کت سو نکاح حاصل سو خاندرس حاصل کی کران چک ثتبا ات چیزس گھسی نی تیز حاصل یمچ ابتدا آئی گیون پہ تراؤن یمچ ابتدا آئی ونون پہ تراؤن یمچ ابتدا آئی کیک ثٹن پہ تو شمع زالن پہ کر ات نکاح آس سکون تو قرار یہ کیٹاگوریکل کت اس سکون ثاڑن تت اندر یت بنیادی پی سکون ستن کاش ث ابتدا کر یم کم ستن اسلام ست ابتدا گھن یمچ قرآن حدیث ستن تیل آسا امیک انتہا تہ قرآن حدیث ستی تیل آسا سکون تو قرار یت راتس آس گیون وان یت ٹاس آسن یت زول زالے آس یہ تم چیز آسن یت اسلام چھ خلاف ات ہیکو نا تی سکون حاصل کرت البتہ یاد تھون یہ سہ عظیم مجلس اذا تزوج العبد فقد استکمل نصف الدین یم مجلس کی وجہ سے امس لڑکس تو کوری نصف دین مکمل کرن پروردگار یل ایجاب قبول ون گسی امس سنس گوبرس ام سنس ہمشیرس امن امے ایجاب قبول ست نصف دین مکمل کرن پروردگار نکاح کی وجہ چھ یمن دون کرن نصف دین مکمل پروردگار فَلْيَتَّقِ اللَّهَ فِي نِصْفِ الْبَاقِي وَنُزْ بَاقِي نَصْفَ بَچَوِي اَتْ مُتَلَّقُ ذَاتِ ذُلْ جَلَالِ حَضْرَتِ اللَّهِ جَلَّ شَانُهُ وَجَلَّ ذِكْرُهُ تی بنز کرن اول یہ ربن کر نئی بیان تی بنز کرن اول یہ بیان کر نئی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کر تھا
تل سا نظر دکھ مل ماض رات پہ یہ ماض رات مل ماض رات گئی الگ پہ گئی بیاکھ ماض رات الگ پہ گوس خاندر الگ یہ زور رات راون ات ست ات پریشانی ست تل سا نظر دہ مل ماض رات پہ تو نظر کن جائیں اسلام نظر گھن کن جائیں قرآن حدیث نظر گھن ات گرس اندر نماز پھن ات گرس اندر ذکر و اذکار گھن کن ات گرس اندر تم چیز گھن یم سی رب سند غضب نازل اہن یم گیون ست محل پریشان ٹینٹس منچ گیون ول لگمت سپیکر بڑ لگمت محل گو پریشان گو نا یم کیا ون دپان ات خاندر ڈوٹ وسن ون سا کن یہ ون اللہ تعالیٰ سن قسم سے یہ الفاظ یہ ات خاندرس ترٹ وسن ات خاندرس پھلن چیز گھن تک تی گھن ات کت سکون ات قرار ات خاندرس یت خاندرس سری آہبن یت خاندرس سری آدرد یوت ون رات سن بہہ بج مہاراج پہ ٹاس ترا سوری محل پریشان گھن دپان خبر کیا دلیل گئی خبر کیا حالات گئی صبح چھ فجرس بوڑھن نماز کم وتنس دلیل کیا دپان کال گئی ٹاس پی چھ کیا حالات پتہ صبح بوزن دپان یہ فلان خاندر تمہن مہاراج پتہ کیا تم زیہ نیران پتہ کم کلمات نیران تہندی زیہ تم کیا ون تک اللہ تعالی پتہ حافظ اللہ تعالی نے رحم کر مجھے باسان یہ خاندر پتہ ستن دن دڑان ست دن یہ خاندر نیران کی دپان پن خاندر اندر ان تو نرمی خاندر کرو تیت پاٹن یم ستن چانس معاشرس کیا کور بیان المسلم من سلم المسلمون باللسان ویدی مسلمان سی یم سند ات ست یم سن زبان ست بیاک مسلمان محفوظ کس مسلمان یہ فرمو نا مے یہ کائنات امام کرن بیان صلی اللہ علیہ المسلم من سلم المسلمون باللسان ویدی مسلمان سی یم سند ات ست زبان ست بیاکھ مسلمان محفوظ از میان ات ست مسلمان بیاکھ محفوظ از میان زبان ست بیاکھ مسلمان محفوظ کن میان زبان ست بیس مسلمانس تکلیف واتن میان ات ست بیس مسلمانس تکلیف واتان اوے چھن کائنات اندر یہ طریقے کار پسند کرمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہ رضی اللہ تعالیٰ عنہ قرآن مجید کرن تلاوت پن سجر مبارکس اندر ہنا گئی بڑ پام آواز نبر بوز حجر نبر کن حجر مبارک نبر کن آواز قرآن مجید محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نرمی پن سر مبارک دتک بون پیش ات وچن بن کیا تلک یہ کورک یہ زد بند یم کن یہ آواز نبر آواز کیا قرآن مجید آواز اس ون آواز اس روف آواز اس تم بات تم آز بات ون یہ اس قرآن مجید آواز اس حجر مبارک کن سائ واپس عائشہ پن زبان مبارک عائشہ پن آواز مبارک تھو نرم پست تھو آواز مبارک اگر امت اندر بوزے چان قرآن پڑھنے چ آواز کنس کیا جواب دے عرب سن دربار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کمچ آواز قرآن مجید چ آواز اتن کتھ یل ون مین موج یل ون مین ہمشیر آس تم چیز ون یم سی شیطان تہ مندشن یہ شیطان تہ ثلان یہ آز ون کتھن عربک باجا انے بہ واین خاطر ان للہ و ان الیہ راجعون کس گستاخی کرن امس معلوم بہ ما گئیس ایمان نبر مے ما مکلو اسلام مے ما کلمہ نو پڑن تم الفاظ زبان تم الفاظ نیرن زبان بہرحال اللہ تعالیٰ اوے کرن بیان خبر مشد ما آس گومت امس ما آس کوڑی ہند خاندرن ڈولمت حواس نچی سن خاندرن ڈولمت حواس بی پاوس یاد یا ایھا الذین آمنوا ایمان انن والے گبر مالے کوڑی مالے نکاح چھک توے پڑن چھک مسلمان چھک با ایمان اگر نہ مسلمان آسک تیلی آسن مولوی صوب تیلی آسن یون قرآن آیات تلاوت کرن چانس گھرس اندر یہ چھک مسلمان توے چھ نکاح پرن یون اگر گور آسک تیلی آسک چرچس اندر نت آسک مندرس اندر نت آسک بدل کن جائے پنن یم کام کارن مگر مسلمان چھک بڑ نعمت چھ پروردگارن کرمت عطا ایمان چھ حاصل توے چھ نکاح پرن یوان مگر من چھا
اسلامچ نشانی یتی یوت خطبہ نکاح پارن اسلامچ نشانی چھ یتی خطبہ نکاح سنن مولوی صاحب یہ پر خطبہ نکاح اش مسلمان باقی یہ خوش گس تے اچھن تے گسن گرن ہندن خاندرن پٹ یہ مسلمان خاندرن پٹ یہ مسلمان خاندرن پٹ گسن کتن چھ تم اس بروٹ اسچ تمن بروٹ تم چھ نس بروٹ تل تتہ اس نہ دہ کوئنٹل کچھ وچمت تہد خاندر دہ کوئنٹل چھ تت نہ تک دہ کوئنٹل وچھک نہ تک یہ وچھک ثیر مزے یوت یہ وچھک سہ مسلمان نی یوت دہ کوئنٹل تت وچھک نا ات معاملس اندر تم یہ آز گا اس گئی امن خرافات اندر تم تہ بروٹ اس تم تہ سائڈ ون تم بدل پٹ کر نکاح مولوی صاحب بنان باقی فرقہ روزم باقی سری رل گم ہشی کتھ مگر ٹھیک پتہ ون چھس بہ مسلمان ناو میون خطبہ نکاح پرنہ مولوی صاحب تو گوس بہ کامیاب نہ پگہ جواب دن در دربار حضرت اللہ جل شانہ و جل ذکرہ اوے کشیر ہندن خطبہ نکاح کاکت تہ مشتی حض گسن رچن اکس مے موبائلس مز مے ون راتھ تہ خطبہ نکاحس مز یت رچن ساڑھے کاہ مے نفر کرن فون مے ون مسیج مسیج کرن فون کور نہ کی دپن اس نکاحس مزن البتہ خطبہ نکاح کاکت چھ کہین کاغدہ ورائی ہیکوا پڑھت نکاح مے دس یہ حالت وزم سانہ قوم چھ گئے واز گئے یا مشت یہ کمس ڈیٹ پرسن خاندک ڈیٹ کمس پرسن خاندک ڈیٹ اس کوڑی پرسن اس نا پرسن کت ڈیٹس پہ کرو نکاح کس روز اصل ڈیٹ ٹھیک معلوم کت ڈیٹس پہ کرو اس کمس پرس اگر نا واز دی ڈیٹ کیا لکھ نا ڈیٹ گچھا ڈیٹ مقرر توتس تان ڈیٹ اگر وازن دپی اتھ ڈیٹس پہ سنہ بہ ترہم مقل ٹھیک اکتہم کر واز تمے دہ مقل ترہم گھن نکاح یہ سانہ نکاحن حالت گیون ول دن ڈیٹ تھی ڈیٹ بدل ٹینٹ ول دن ڈیٹ ڈیٹ تھی بدل پتہ اگر یہ آز برو وری کھنڈ حالت اس پتہ سونم لوٹس الگ پیون فون کر ان للہ و ان الیہ یہ سانہ نکاحن حالت اس کتن وتمت مکلو سون قسم نکاح کاکت یت مشت گسن مولوی صوبہ یت مشت گس ات کیا حالت آس ات کیا دین داری آس اسلام آس ات کیا ساڑو اس پتہ اس آس ات خاندر سکون ات آس قرار ات آس برکت برکت چھ تت نکاحس یس نکاح سنت مطابق یس نہ سنت مطابق نکاح گس تت چھو نہ برکت ورکت بوزو صاف کت اس پریشان توے سن خاندر چھ توے چھ آز زیادہ گسن نکاح کھوتن طلاق زیادہ زیادہ تھی وچو کورٹن ہز حالت تھی وچو مفتی صوبن ہز حالت زیادہ معاملہ کمن ہند طلاق معاملہ نکاح کھوت زیادہ وجہ کیا وجہ یہ سنت تھومت کنے جائیں ملوزن اچھا سنتن کرم لت منڈ اچھا قرآن کرم نعوذ باللہ لت منڈ توے کور تم ون ول بیان دپن نکاح لکھن ویز انا میں برو کن تو خاندرن پیٹھ کران لچھیم مشتاق کشمیری کرن قرآن فریاد بیان دپن نکاح لکھن ویز انا میں برو کن تو خاندرن پیٹھ کران لچھیم یہ دوک بازی میں پیٹھ قیامت افو خدایا کرم خدایا چھنا دونکہ یہ ہاں چھنا کال گئی مانزرا صبح گو قرآن مجید پڑھن کال گو ڈانس صبح گو قرآن مجید پڑھن یہ دونک بازی میں پیٹھ قیامات افو خدایا کرم خدایا دون وچھاں بہ پھر بلو سمت چھوس اما کرم نا رفا کتا کا وچاب پھر بلو سمت چوس اما کرم نا رفا کتا کا شوبانو سس یمن بشیرے تمن بزیرے قدم خدایا تمن کیا دلیل سہ پرون مسلمان نڈر مجاہد تمس برازی میں پیٹھ سرازی تم اللہ تعالیٰ سرز تم قرآن مجید رز تم عملاون ول مگر ازیک مسلمان چھ بند نفسوک امس چھ موتوک وہم خدایا تمن اس ات معاملس اندر یت دپک یارس ون سا چھیا کیا مہر خاطر دپن لونگ ات کرو زہس دپن نہ کری چا پردہ داری نہ کر چانی گھر واجنی پردہ داری ولو خاتم من حدید اگر ششترو وج چھ تو ان دپن مے چھن ششترو وج تہ دسن گھر نظر دپن مینا ششترو وج تہ گھر ششترو وج اس نہ اویلیبل کیا پونڈ چھن 48 پونڈ کتھائی از چھن پونڈن لگن اڑگن گنزراونس کتیا پونڈ چھ
آج سون لگان زگن گزرانس کوتا سون مگر امشن ششتر وج تہ اویلیبل بیوٹ تمس تیل کت پڑے بنیا کا بیوٹ پانچ منٹ دہ منٹ پندرہ منٹ درو مایوس درو واپس بلوک ول سا واپس ٹھیک گو مایوس دن جوانی تقاض کران نکھ مگر مہر چھم نا تمہیں ٹھیک گو پریشان مادا کمین القرآن ون قرآن کوتا یاد میان یارا ون قرآن مجید کتیا سور مبارک یاد دپن سورتن قدا وقدا وعددا فلن سوری مبارک تہ چھم یاد فلن سوری مبارک تہ چھم یاد فلن سوری مبارک تہ چھم یاد یا رسول اللہ صلی اللہ علیہ یل دنیوک معاملہ وچھن ششتر وج اویلیبل فکر سے ترم چھ ٹرننگ پوائنٹ کتن چھ گژھن کتن چھ تمن تہ اس گژھن چینج زمان چھ سوئی زمان چھن بدلن کی وقت چھن بدلن کی چھ ست بدلن چون تو مین ادوار تا عادات بدلے چون تو میون ات معاملس اندر اسلام تہ یہ جذب مکلو چون تو میون وتھن مکلو بہن مکلو دور مکلو نا سوئی دور البتن یمن اس اعمال یل دنیا کت اتس ششتر وج اویلیبل مگر یل دین کت دپن فلن سورہ مبارک فلن سورہ مبارک فلن سورہ مبارک آز اگر ونو باغ مہتاب کس چکہ مہتنہ کس سری نگر کس پلوام کس قرآن مجید دپن نہ حض کھوکر پہم چم نے دائی کنو دپن یہ کھوکر میانہ ماج دپ چھ کنوت یا دپن سہ کیا گو کنوت تشد چھ یا دپن سہ کیا گو تشد نہ حض غلطی چھم میانہ جوان زن پرسو الحمد شریف آسا یاد امس آسان ارتجی گلدے الحمد شریفس ون دپو سون دپن نہ حض پونٹ پانچ دہ میں انت خاندر خاطر پانچ پانچ پونٹ منتھ شہ پونٹ انتھ چین تم انت واج پانچ دہ مین لگی زیادہ خرچہ خاندرس مے چنت نصب یہ گئی حالت سن دنیا طور سے امیر مگر دینی طور سے پتھر آمت اوے ونی مے گڈنت گوا دی جو اسلاف سے میرا اس پائی تھی سریا سے زمین پہ آسمان نے ہم کو دے مارا یہ وراثت روی اوے دتی آسمان پر زمین اس دب پروردگارن منشن تگن بن کن پنن پن کھڑا کرن یہ حالت رب دپن خوش پروردگار سو تمس کھوچن کھک ولا تموتن الا وانتم مرزن مگر المرک مسلمان مرز ان بدعتن مرکھ خرافاتن اندر رسوماتن اندر مرکھ ان تتھ حالتس اندر مرکھ یہ آز حالت چھ آسن ات حالتس اندر مرض نا وفادار مرض رب سند وفادار مرض محمد عربی صلی اللہ علیہ یا ایوہ الناس کائناتس اندر روزن والے لوکو خوش و پروردگارس ام رب اکسی نفسس نش پاد ام اکسی نفسس نش پاد کرو آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام تمس تم سن گھر واجن حوالے الصلوۃ والسلام پت پولوم ذریت کائناتس اور ام پتن کان ڈار کان میر کان بٹ یہ اللہ تعالیٰ سز معیشت دپن رب یل نکت آشو کرن ات اندر ازو نا ذات پت وچھن ات ازو دین وچھن اسلام وچھن کور چھا دین دار لڑکہ چھا دین دار اگر دین دار چھ تیلے چھ ات چانی کور چھ ات سیکورٹی چانی کور چھ ات ات معاملہ سن سیکور یلی دین دار چھ اگر نی دین دار چھ مس تن کت ات دولت ات ہیک نی چانی کور سیفلی زندگی گزارت ات کن سات چانی کور دونکہ ات کن سات چانی کور دگا اگر نا دین اگر دین اس اور لڑکس تھی کور مزوز دین فضفر بذات دین دین اس تیجے ترجی کیاز دین سو چیز اس انسان رکاون کم نش برائیو نش باقی چیزوں نش اسلام یوت رکاون بہرحال تریم آیت مبارکہ یا ایھا الذین آمنوا ایمانا والو گبر مالو کور مالو خوش جو پروردگارس وقولو قولا صاف تو شد کلام کر جو بیان ان دھوکہ آس ان من یہ ون یہ لڑکہ دین دار یہ با اخلاق یہ با کردار ات یوت معاملس اندر اجازت کت معاملس مز نکھ کس معاملس مز اجازت سے آوی پرسنے کا پھلن لڑکہ سہ دپ سیود سات ڈگ ڈرگ پلیئر سہ اصل پلیئر یل سہ ڈرگس ست تیل ون سیود یہ ڈرگ پلیئر یہ اتھس پہ دپ سہ نماز گزار دھوکہ دت کور مالس اتن اجازت پوز ونس کور با با کردار ونجس کور بےحیا بد کردار سیود ونجس امس سم کر نکاح یہ کردار واجن کور اتن اجازت دتم اسلام سے صاف کرن بیا فکر چھ ترن یہ ہندس امی سات چلان اپز نیرت امہ سات ون یہ پوز یہ عجیب معاملہ یتن اپز ونس اس ثواب کن جائیں ترے موقع تم یتن اپز ونس ثواب لکھن پروردگار مگر ہن یمن ترین موقع پہ پوز ون باقی ما کرس ابزس وبزس اور یور کی مگر اتن ون یہ اپز دون دوستن چھ لڑائی دون بچن چھ لڑائی مل پتھرن چھ لڑائی
اتن چھ منزم کرن دپن بہ کرہا یمن صلح یہ خاندار نوان خاندار پریشان خاندار آسان لیک پڑھان دپان یور یی نی مے کت ضرورت مگر ہو دپان خاندارس کیا خاندار دپان سہ آئی پریشان سہ ودان دپان مشن تمس ورائے آیا یوان حالانکہ سہ لیکس وہ یل گھر واجن نش گھن سہ تور دپان مے کت کی تم اگر نا آسی مے چھم ضرورت مے چھ ژوٹمت تمس سہ اور دپان خاندار سہ ود سہ پریشان دپان دپان مے کیا گو مے گئی تم سات زیادتی مے معافی دیا مے گئی غلطی ام کیا ون اپز ون نا دونونی رب چھ دپان ات افزس لیکھے ثواب نامہ اعمالس ات لیکھے مگر کشرن چھ امے ساتھ پوز بنن دپان نا سوئی لیکھو رودوس پارن ہمس ونان واپس اگر سہ اصل تہ ونان ہو چھ ونان واپس اور خراب دپان یمن گوس سزرا گھن دور بوچن دون دوستن مالی پترن اگر نا چلس تیل گھس یپر ہور کن بڈگوم کن تو تیل اور پیس کھن تو دپک یمن گوس سلا روزن کل گھسک پھٹن یہ سن حالت بہرحال رب دپان کولو قولن سدید صاف تو شد کلام کرزو صاف تو شد کلام کرزو بیان دھوکہ دیزو نا اکھ اکس کی بی اگر چھ دوپت کوڑ نمن گھر کوڑ ہن قدر چھنا اکثر ات ونان گوبر مول چھ سری ونان یہ ابزو یوت دپان یس تہنز کوڑ گئی ون سن کوڑ کتس کالس چھ کوڑ آسان یتس کالس چھ نکاح چھ یعنی ایم دہ یہ گھر چمس نمن اوتن تام چھ کوڑ پریت شام آسان ژھاڑان اے سن بچی کت ام سی دت دون منٹن بہ کرا پنہ کوڑ ست کت یتھ یہ گھر چھ واتن بس بنے یہ نوش ات پٹ حالات بگڑان تیس کالس آسان یہ بلال صبن کتھے سی سی جی کوستان جی پتہ بنا راتس جی پانے پتہ امس ساری حالت ساری ناو بدلان یہ چیز گھس نسن یہ گوڑ تہ آسان گوڑ گھس نن گڑ تہ تل تلاو ہاون پتہ گھس بدل چیز آسن انسان گھس آسن سہ درمی یعنی معیار یہ گھس پریت سات آسن اکی مومن چھ آسان کیا یہ آسان سدا بہار یہ کال آسان اکس رنگس من صبح آسان بیس رنگس من سری مسلمان سون تہ گھس آسن یہ رویا اگر چہ کوڑ چھ گھر یہ بشر یس چھ نوشا یہ گھر یہ بشر امس تھی غلطی یل چانہ کوڑ پھٹ پیالہ نوش ہیکہ نا پیالہ پھٹت یل چانہ کوڑ گھس بت خراب نوش ہیکہ نا بت گھست خراب یل چانہ کوڑ گھس سن خراب چانہ نوش ہیکہ نا سن خراب مگر کوڑ ہن چھ کہین بوزن یعنی یل کوڑ چھ نا بت کران خراب یہ محل بوزن کی یہ پترس تہ آسان پی مگر یتھ نوش گھن بت خراب یہ سوری باغی محتاب بوزن دپان ات فلانی نوش تمن کیا دپان تمس بت خراب توے چھ لڑائی دپان تمس پیالہ پھٹمت توے چھ کوٹس تام واتن تیل کت گئی ون کوڑ زانت ژے وعدہ کورت کولو قولن سدید بہرحال یم چیز سنبھالنے اگر ژے گھر چھ یژھان سیف تھاون گھرس سکون عطا کرن گھر قرار سان تھاون تیل چھ کولو قولن سدید تیل چھ کوڑ زانن تیل چھ پنن تم وعدہ یم چھ ورس شرعتن وعدہ کرت تم چھ برقرار تم چھ پور کرن یل ژے وعدہ کرک پور رب چھ دپان بہ دمے انعامت یس لکم اعمالکم بہ کرے عملن سزر امن کیا گو سزر کرن چانس گھرس روز سزر چانس گھرس روز امال گھسی ٹھیک سزر اگر نت سزرس کیا ایوری ریشنس آسان کیا ریشن ضروری ٹھے کورتھ نولو قولن سدیدہ اگر ٹھیک کرویت رب چھ دپان بہ کرے عمل سزر ٹھے کورتھ ون بگاڑ پربردگار عمل تت کیا چھ ونان پہ سہ کھوڑ ٹھیک کمن سہ کھوڑ ٹھیک شی پیرن ہو امس ہمسائس یوتان پہ روزم نا گھرس سزر گئی خاندر نا تمس کیا خطا کھوت ٹھے نئی کولو قولن سدیدہ کورتھ اس کھوچ ذاتس تس کھوچ عالم اد کو جن تہ انسان سہ تو پن اعمال سیود سہ وچ تمہ واتن یہ کت تکلیف ول کہین یتھ ٹھے اعمال بگڑن پتہ تمہ پتہ آئی چانس ہمسائس سہ گھس تیتس کالس ہائی نا امس تمہ پتہ آئی چانس رشتہ دارس توتن تان ہائس نا ہنگ تہ منگے دپان نا تھوٹ پہ گئیس رکن چھا عام طور گھن کن کہین ہنگ تہ منگے یتن کھور ژلان نیر زنگی گھن الگ ہنگ تہ منگے یہ کیا دلیل آسان کولو قولن سدیدہ چھ ژٕ کر کولو قولن سدیدہ ژےٚ بچایی پروردگار عملن کری سزر و یگ پھر لکم دنوبکم ژےٚ گژھ نہٕ بتقاضے بشرت چھ سہو خطا گژھان یہ چھ کُنہِ ساتن ماجہِ کورین گژھان یہ چھ کُنہِ ساتہٕ مٲلۍ پتھرن گژھان ادٕ نوش تہٕ ہیر باپس تہِ گژھِ کُنہِ ساتہٕ نوش تہٕ ہش تہِ گژھِ کُنہِ ساتن یہ چیز چھُ رب دپان اتھ کرے معاف پرواے چھُنہٕ اتھ کرے معاف اور اصل کیا چھ اطاعت کرزِ ربس اطاعت کرزِ محمد عربی صلی اللہ علیہ یمی اطاعت کر فقد فاز فوزا عظیما یہ اطاعت کیا گئی و بالوالدین قرآن اطاعت گئی بل والدین احسان مالس ماج سی کر رت سلو خاندر کور وی ٹھیک پوز مگر مول موج اوائڈ کرن وی اگنور کر مالس ماجہ حقوق نخ وال اور خاندر کرنے پتن چھ گھر واجن تگنور کریں مالس ماجہ ہند طرف چھ گھن کی گھر واجن تری پروردگارن عطا ام سن حقوق ام سن حقوق تلز نخ اربت یہ پہ سمجھ مالس ماج تہ پہ تمس مالس تمجھ یمس ست یہ روایا پیش آمت یل نا مالس کورک غلام رسولس یل خاندر کورک ام سن مال تہ تم تم تہ دپن کھیو نوشہ
مثال یہ سب مثال کران بیان فاروق احمدس بلال احمدس یا سنس ات معاملس اندر مصبر صوبس یا بیس صوبس یونس صوبس یہ چیز گھان البتہ یل پن وقت واتان اس تہ پہ ون دپان نوشہ کھیو نیچو